بسم الله ما شاء الله تبارك الرحمن. الثاني طلع رباع سجل ثلاث ما شاء الله. خلوا هنا، خلص ايوه هيك وتجيبوا عنده. الكاميرا تجيب. هذا سجل ثلاث، وهذا من بنات الغوج. ثاني طالع رباع، ليش تومي خشن حيل، بس رمي طيب وراس طيب ولون طيب ما شاء الله تبارك الرحمن عليه. شي طيب، فحل طيب. وأم هرشية أساسية كفالة، وأبو فحل الغوج ما يريد تاريخ. وهذا يوم السبت. شو تاريخ اليوم إبراهيم؟ 2 4 4 6 يوم السبت، تصويره الظهر.